Success Story. مرحبا بكم في برنامجكم، معكم وسيم بالعربي وهشام بن عمارة في الإخراج. ضيفكم اليوم السيد مختار زناد كي فيان دو مازال تحصل الأسبوع الماضي اون سيمين تقريبا في المغرب على لو بري أب أفريكا أووردز 2016 en plus c'est catégorisé على الآخر كاتيجوري إنوفاسيون avec une innovation 100% tunisienne. باش نحكيو اليوم c'est le leader à travers notamment l'entreprise Nielsen, نقول à travers l'entreprise Nielsen parce qu'il est à la tête d'un groupe اليوم d'entreprise Aramis Group et notamment un fer de lance qui Nielsen اليوم leader في les machines de recyclage في القارة الإفريقية. سي مختار زناد CEO Aramis Group، مرحبا بك. شكرا على الاستضافه، بارك الله فيك. نبدا بسؤال بسيط كما العاده، وين وقتاش تولدت نهار 11 سبتمبر اسمعها مليح، 11 سبتمبر 1960 في بروكسل. معنا بروكسل و11 سبتمبر اليوم يظهر لي ما نجمش ندخل بلجيكا، نتصور كي نلموا مع بعضهم. لا سوا توصل باللي بيرفورمانس ايكونوميك تاعك تدخل ان شاء الله، يا با سوسي ان شاء الله. وين بالضبط؟ في بروكسل في بلجيكا. dans un petit village qui s'appelle Watermal Boitsfort. الوالد معناها كان يقرا غادي طالب، والوالده donc ألمانية. أنا je suis tuniso-allemand, enfin tunisien de nationalité et de mère allemande. ودونك فوالا ظروف الحياة تعرفوا على بعضهم، وانا j'étais le premier enfant d'une famille de 3 enfants. Donc j'ai un frère plus jeune que moi et une sœur encore plus jeune. Voilà exactement. الوالد قلت وقتها كان étudiant، كان طالب في فرنسا، والوالد تخدم في وقتها à l'époque c'était le balbutiement du marché commun. Donc كان تخدم في l'organisation qui est devenue من بعد la communauté économique européenne. وتعرفوا على بعضهم وفوالا وحبوا بعضهم وانا جو سوي لو فروي دو سيت امور. وبعد شو يعمل الوالد ان فيت؟ الوالد من بعد الى قرر استاذ في الجامعه، هو ان بيولوجي ان سيونس ناتوريل في الجامعه، ومن بعد الى شوازي باش يمشي للسياسه، ودخل في السياسه وكمل سفير ومدير عام في وزاره الخارجيه. معنا الوالد سافر في برشا بلدان وانا نتبع فيه. دونك ان فان كونت كي عملت لو بيلان داير دو ما في جو مسي روندو كونت انه ديجا في تونس سما والي في عده مناطق، وانا عمري ما فت 3 سنين في نفس المنطقه كو سوا في تونس قبل ما يسافر الخارج وحتى في الخارج. معناها الوقت اطول وقت هو وقت اللي قريت، خاطر قريت في فرنسا، عملت لي غراند ايكول في فرنسا، و جو سوي انجينيور دو ليكول سنترال دو باريس. دونك هيك 6 سنين هذوك ما بين الديوا وليكول سنترال دو باريس والبريباراسيون هي اطول مده قعدتها في نفس البلاد. غير هذا ننقز من بلاد البلاد. شنو اهم البلدان؟ دو toute façon on va les voir à travers votre parcours justement. مولود في بروكسل. مولود في بروكسل، روحت لتونس. لا كبرت في تونس. لا روحت في تونس عمري عام ونص. معناها في بروكسل في تونس العاصمه. الوالد اصله من المستير، هيك علاش يقولوها لي وقت اللي يشوفوا لي تو فيان دو، نقول لهم دو مونستير في افريقيا. دائما يرجع مونستير بورقيبه تونس العلم والماركتينغ نتاع لا مارك تونيزيان. هذا هو دائما مربوط شيء هذا. دونك قريت هنا، قريت في تونس. بديت في بي ام اف، دونك لو ليسي ليكول فرانسيز بريمير jusqu'en تقريبا دوزيام اني بريمير ولا تروزيام اني بريمير. ثم الوالد تسمى والي في جندوبه، مشيت لجندوبه. لا لوطا ماري كوري لوطا. ومن بعد تسمى في جندوبه. دونك غادرت ليكول فرانسيز وقريت في مكتب معناها نتاعنا احنا نتاع الوزاره التونسيه. ومن بعد من تسمى والي في نابل، مشيت النابل. ومن بعد رجع لتونس، ومن بعد تسمى في باريس ككونسي كولتوريل ونيميرو 2 دو لامباساد. ومن بعد تسمى في سفير في رومانيا والمجر. قعدت انا وقتها في فرنسا، وقتها جافي مون باك غادي في باريس. دونك عملت لي غراند ايكول بريباراسيون دي غراند ايكول وليكول سنترال. ومن بعد مشى لفيين، ومن بعد رجع لتونس. وانا وقتها سيي معناها خذيت جي بري مون انفول. فوالا من غادي خدمت في اسبانيا صدفه. خدمت لا بعد ليكول سنترال خدمت في الجزائر وفي نيجيريا. في تونس كنت قراي ولا مش قراي؟ والله توا نعمل طلع على توا عندي ولادي انا معناها يقراو كلهم في بي ام اف 3. والمره الاخرى خرجت بواد دارشيف. كلمه بواد دارشيف معناها باهيه، معناها باهي في تونس. ونلقى مي فيو بولتان. J'étais pas exceptionnel, loin d'être exceptionnel. دائما بافار دو ترو والا بو ميو فير ولا بون مي باهي. معناها ما نجيبش دو موفيز نوت. اما كي تمشي تشوفك اللي رومارك دي ميترو ديكول ولا حتى من بعد في الليسي سيتي
à peu près ça. Mais ما كنتش معناها كنت disons dans le premier quart. دائما في 20% الاولانيين هذا المهم. وبخلاف القرايه كنت مغروم بحاجات ان بارتيكولير سواء في القرايه دي ماتير ان بارتيكولير ولا رياضه معينه كنت قرايه دي اكتيفيتي حاجات مغروم رياضه معينه. انا طويل في القامه كما تشوف كما يشوفوش مالوغوزمون المستمعين. اما دونك كنت نلعب في الزيتونه الرياضيه وانا صغير. ومن بعد كي سافرت الخارج معناها لادابتاسيون ايتي ديفيسيل حق تخرج من جندوبه ونابل وتمشي لفرنسا دون ان ليسي فرونسي. دونك تلهيت اكثر بالقرايه وسهبت شويه. وعندي ممارسه ثانيه اللي هي البيانو. جو سوي ان بيانيست جو جو بيانو. وهذه قعدت الى يومنا هذا معناها عندي فين ننقل من دار لدار والبيانو ديما يحوس معايا. دونك هذه حاجه مهمه معناها مغروم بالموسيقى زاده. اما السبور مع الاسف ملي صغير امي المانيه مربعه تنجم تقول وكنت بالسيف عليا نعمل البيانو بالسيف. خواتي من بعد اللي خلت لهم شويه حلت شويه اللعب معاهم وليت ان بو بلو سوبل بطوا مع الاسف. فما توا مثلا بنتي صغيره ما زالت مغرومه بالبيانو ويجي الميم بروبليم شي موا 1 sur 3 فا فير دو بيانو كيما احنا كنا وقت اللي كنا كبار. عاودت لا ريغل دونك نفس مغروم حساب رياضيات سcientifique. كنت مش خايب لا كنت في المات ودايوغ pour les classes préparatoires il faut être bon dans la matière scientifique. J'ai fait les classes préparatoires d'ingénieur donc بنتي تعمل في prépa HEC حاجه اخرى. اما احنا il faut être très bon en physique et très bon et très bon en maths. كنت بريكولور تبربش؟ كنت نبربش كنت بالضبط هذا بالضبط معناها كنت قطعه من على راديو ليبوك بالترانسفو معناها بالديود وكل شيء نحلها ونفركها باش نقول لك نعاود نركبها في كل الحالات لا معناها. ودائما كي نركبها نلقى ديما قطعه في يدي عجب هذه زايده زعما هذيك الاشكال عندنا لي بريكولور مي في الاخر فهمت باش نركبهم الكل. Donc c'est important vous êtes inventeur peut-être pas vous personnellement à travers les équipes d'ingénieurs les équipes de recherche نتاعك في تونس. نتذكر معناتها اليوم اللي اسمه فينا سي مختار زناد qui est CEO de Aramis Group avec notamment 5 entreprises منهم مثلا نيلسون اللي اليوم اللي ليدر في القاره الافريقيه في لي ماشين دو ريسيكلاج اللي هما 100% ماكينات تونس. مصنعين تونس on est bien d'accord. C'est pas de l'assemblage ولا تكنولوجيا اجنبيه. C'est de l'invention c'est de l'innovation. اكيد بالقطاع فما حاجات تجيبوا فيهم الكل mais c'est de l'innovation. نحكيو d'ailleurs vous avez eu le prix d'innovation في الهب افريكا اووردز 2016 مازال حصلت عليه الجمعه اللي فاتت في المغرب في كازابلانكا. pour la suite du parcours donc بعد باك وين تاع باك في باريس en 78 bac C. J'ai fait ma première et ma terminale lycée Chaptal في Paris 17e. Donc ريت باك في باريس. دونك حتى للباك ديما فما البيانو ديما فما الباسكيت. وقت اللي غدت à l'âge de 16 ans j'ai arrêté le basket معناها مي جو جويت الزيتونه الرياضيه و سيتي اون امبيونس اكسبسيونيل وبرشا الزيتونه الرياضيه فما حتى دي سكسس ستوري في البرنامج هذايا وكانوا في الزيتونه هذيك كتلموا بعضكم تشوف الزيتونه والله نعملوا لي زونسيان تبربيش ديما موجود. كنتش عندك هكا تخمم من نهار تحب تمشي للانتربرونيا جوستومون تكون عندك الشركه نتاعك او الشركات نتاعك كنتش تحس روحك علاش في التجاره في تشري تحب تشري تبيع تدبر مصروفك جو سي با اسكي يافي سا ولا لا فما برشا يقول لك لا ما والله احنا عندي حاجتين. المهندسين جينيرالمون اون ني با دو تري بون كوميرسيو. Par contre quand vous faites quelque chose qui vous passionne vous le vendez تبيعوا بعينيك بوذنيك بيديك تقعد تحكي مع حريف بوتنسيال اوتوماتيكمون تلقى. وكي تكون مغروم باللي تعمل فيه البيع يجي بصفه طبيعيه وحتى الحريف يبدا مقابلك فولو باسي لي زون بوزيتيف. هذا المهم. من المهندسين بصفه عامه اون ني با دو تري بون كوميرسيو. قبيله تحكي لي على الابتكار والتجديد وكل شيء صحيح اما راهو جو نو في ريان سان ليكيب كو جي. Heureusement, nous avons une petite équipe. L'entreprise معمل نتاعنا في النفيذة نقلنا تو فيه عنده عامين. C'est une petite équipe d'une trentaine de personnes. وعندنا le staff administratif et financier ou commercial في تونس bien sûr. ما في النفيذة. Il y a 5 ingénieurs. بما فيهم مدير المصنع. وهالزاجين هذوما نهار كامل هما يبربشوا ويشوفوا صاير dans les autres pays لانه innover c'est bâtir sur l'existant et rajouter عندهم حتى لهم دي زوتي دي مويان باش يبيعوا. هذه يشوفوها اليوم دي تندنس في جوجل مثلا عندهم بلاصه معناتها في الشركه وين كل امبلوي نجم يمشي عنده اكوتي دو خدمته ان بروجي يخدم عليه ويعطيوه سوايع باش يخدم من وقت خدمته باش يمشي غاديك يلور دون دي زوتي دو لا فيسيل وراق دو بلاستيك يعطيهم هكا يا دو تو
في صاله ويبربشوا يعملوا احنا des بون مش prototypes. هكا خاطر Ça c'est s'en parlait, mais l'école en tout cas- américaine, mais c'est à Ouais. peu près ça. Nous avons une Mais boîte en tout cas عندهم بلاصه معناتها عندهم cette liberté باش يبربشوا. Nous avons une boîte à idées. Excellent. Tawa, le petit soudeur. Petit sans être péjoratif. Un petit, Razdi, parce qu'on a une équipe de soudeurs. Avec le chef soudeur, avec le Voilà. soudeur. Même l'employé qui est au bas de l'échelle. Ouais. Tous ont un N+1, كلهم, ou une idée au N+1. Fekretna, c'est être les meilleurs sur le marché, les machines les plus robustes, mais les plus simples, tout en étant les plus innovantes. C'est difficile d'être innovant. Et technologiquement pas trop compliqué. لأنه السوق متاعنا هي إفريقيا وشوية الخليج. مثلا نضحك أنا كي نشوف نمشي كنت في أبيجان il y a pas longtemps ونشوف واحد ألماني يبيع ماكينة. Quand il vend une machine à Abidjan avec un écran tactile et une carte électronique, نبدا شيخ بالضحك. À la première coupure d'électricité, la carte électronique est grillée. On bat à 650 € par DHL. L'armoire électrique que l'on met, c'est une armoire. Elle me coûte 3 fois le prix. Aujourd'hui, ça ne coûte rien. Une carte électronique ou un écran tactile, ça coûte 200 €. Nous, l'armoire nous coûte 600 €. Mais je préfère faire ça avec des choses qu'on achète dans n'importe quelle quincaillerie, des marques, نسميه Schneider ou télémécanique importées, mais في أي quincaillerie, أي revendeur d'équipements électriques, في Abidjan ou la Mali ou la كذا تلقاه. يتيح الضوء يتيح الديزونكتور رجع الديزونكتور يخدم ماكينتك. Donc c'est innovant, c'est accessible, c'est rentable. هذا la logique, mais c'est un peu le cercle qui complique. القاره نتاعنا سي انتريسون. هذاك ça leur permet et ça facilite la vie. خاطر فما ذهب اليوم في القاره نتاعنا والعباد ما كانتش متلفتت له وانت مشيت اول باش تنجم تبيع الفتت تباهم الذهب اللي بحذاهم وفي يديهم. فما دول اليوم كما تحكي في ابيجان هاي يلوحوا في دبابس في الماء وفي اللاجون ويلوحوا في ويحرقوا كل شيء. دونك انت قلت لهم اولا سا سي دو لور اللي عندكم، ثانيا هاو الماكينات اللي تنجم صحيح. لا صحيح vous avez tout اتنجيوه هذا الكل سي مختار. دونك باك اون بوش كملت. دونك قعدت في فرنسا. صحيح قعدت عام في فرنسا. فاصل ونرجعوا نواصلوا لا سويت دو باركور. نذكركم السي مختار زناد ضيفكم سي او دو ارميس جروب. Success Story. موصلين في برنامجكم حتى النص نهار. معكم وسيم العابي، هشام بن عمارة في الإخراج، وضيفكم السيد مختار زناد سي او ارميس جروب. جد لك التحية، مرحبا. شكرا جزيلا. باك اون بوش شو اللي عملت؟ دوك ذولي بريبا. بالضبط باك اون بوش عملت بريبا. جيتي سوفيزامون بون en maths et en physique. بريبا في باريس، لي كونكور، غصرت لي كونكور، جبنا مدرسة باهية ليكول سنترال دو باري. حاولت من بعد باش نقعد في فرنسا باش ناخذ خبره قبل نروح البلاد، لانه عمره ما كان في بالي. شنو اللي عملت؟ بريبا مات à l'époque ça s'appelait M, donc prépa maths au lycée. Alors une année au lycée Chaptal في باريس ومن بعد lycée Saint-Louis quartier latin, le plus beau des quartiers parisiens. Donc avec un large sourire de souvenir. صح ما شافوش مستمعين و c'est tant mieux. je l'ai décrit. Donc le prépa بعد centrale, donc c'est centralien. بعد le prépa centrale les doigts dans le nez. Wallah, les doigts dans l'air, les concours, mais les doigts dans le nez une fois qu'on est dans l'école. Dans l'école, c'est autre chose. معناها الباب مضويق ومن بعد كي تدخل تبارك الله تحل بيبان الكل. C'est important اللي يسمعوا فينا ديما. نعرفوا beaucoup de parents يسمعونا مع صغار ونحييهم et c'est important اللي ينجم اللي في مقدوره bien sûr باش يعرف روحه باش يكون على بريبا اللي في مقدوره il faut le faire parce qu'après كيما قلت انت باهي ليماج هذه الباب ضويق اما بعد دي فوا تعدي بالضبط باهي ليماج. سنتراليان دونك ديبلوم ان بوش. حبيت تزيد تكمل اما تحبيت تخدم ان فيت. بالضبط هذا العام اللي حكيت لي عليه قبل الفاصل. فوالا عملت في الاخر دونك بوندون سيت اني دو ريشيرش دومبلوا كانت امور صعيبه نوعا ما، رغم ان وقتها سيتي ميتيران الرئيس où il était moins difficile de trouver un emploi que plus tard. Mais malgré tout, les emplois qu'on nous proposait, bien sûr, Arbi à l'école centrale, il y avait énormément de chantiers, في السعودية, في génie civil, des études, etc. وانا الحق لا حبيت نقعد في فرنسا لانه حبيت ندخل في شركة باش نتعلم من الاول، عارف روحي que je vais être entrepreneur من الاول, que je ne serai pas salarié. Donc, qui est autre fichalique, de préférence de petite taille et non pas les grands groupes. Bouygues m'avait proposé un job à l'époque pour la construction de la grande mosquée de Mecca. Donc, c'était un énorme chantier. Même un Tadem Chahi dans ce genre de chantier. Vous êtes un numéro 1 parmi 1000. Donc, je voulais
une PME باش تعرف كل شيء côté financier, commercial, stratégique, etc. ما كتبش المكتوب فك العام de façon ما خسرتوش خاطر en même temps je faisais un DEA à l'école centrale. جاتني فرصة باش نخدم مع شركة في البترول شلومبرجي pas la nommer qui est un grand groupe, une grande école. Parce que chez Schlumberger donc خدمت معهم في نيجيريا وفي الجزائر وكانوا باش يبعثوا لي لانغولا وسي لا كو تخلفنا. Dans une école comme Schlumberger, vous êtes vous-même chef de votre équipe. معناها vous faites le job, vous avez une équipe et des outils pour faire le wireline. C'est un métier un peu spécifique. Donc c'est une TPE. انت في شلومبرجي تفكر في الاخر حتى للحريف تبداها من لو كود فيل كون ريسوا par exemple de la Sonatrach. On prépare le job, تمشي تخدم 24 ولا 48 heures sans dormir, c'est un job très long, très fatigant, harassant. تعمل 300 km de piste باش تمشي, تخرج من غادي تعمل فاتورتك تحضرها وتعطيها للسيد. Donc c'est exactement comme une TPE et j'ai appris beaucoup. Que ce soit côté rigueur, que ce soit gestion humaine. Je répète, ce que je disais tout à l'heure, on n'est pas bons commerciaux, mais les ingénieurs ne sont pas bons non plus en la gestion de ressources humaines. Donc on est bon pour justement créer, pour innover. Bon, les centraliens, c'est un peu différent. Nous, c'est une école pluridisciplinaire. On a des PDG de banque, on a des entrepreneurs, on a de hauts cadres dans l'administration. Mais il y a un peu de tout. C'est une école un peu à part. Ce n'est pas une école avec un métier spécifique. C'est une école généraliste, multi et pluridisciplinaire. Donc voilà, بعد هذاك خدمت في شومبرجي ومن بعد ثم فرصة اللي هي معناها قابلتها واللي هي واحد في الحياة هذه ما يلزمش جوستومون يخلي الفرص هذه تتعدى. En retour في الجزائر نخدم وقتها 5 semaines on et 2 semaines et demie off. En revenant والله ما نعرف من الجيل باريس ولا pour les jours de récupération فما واحد اسبانيولي لا عنده شركة في برشلونة في ميدان الورق والصناعات الورقية والتعبئة والتغليف ويعمل ماكينات ويعمل دي زوزين كليرما. نحكي وقال لي يا ولدي راهو أنا جو بارل فرونسي j'ai pas de responsable technico-commercial sur l'Afrique du Nord. On a sympa si un jour vous êtes libre c'est bon. نرجع للشومبرجي قالوا لي الجمعة الجاية تمشي لواندا حاجتها بك غادي ان غرو شانتيي ولواندا حرب أهلية وقتها. واحنا كي نمشيو سو لي بلاتفورم اوفشور نمشيو من الباز دو في لي بلاتفورم اوفشور بالهليكوبتر وترجع لغادي معناها سي اون حبس نجم تقول. وانا وقتها احنا généralement au bout de deux mandats dans le même continent on peut changer de continent. J'avais demandé à être muté sur l'Amérique du Sud. تعرف on est jeune et l'Amérique du Sud c'est des images de rêve. رفضوا لي donc bras de fer طلبت عام sans solde رفضوه لي. J'ai démissionné وكلمت صاحبنا espagnol qui s'est très bien rappelé de moi. Et j'ai vécu 1 an et demi en Espagne où j'ai appris le métier justement de l'industrie papetière, ce qui m'a permis de rentrer en octobre 89 et de créer Technopap. هو غاديك حطك responsable à l'Afrique du Nord. حطي responsable à l'Afrique du Nord et en même temps responsable qualité pour utiliser mon côté ingénieur ou travaillant dans une boîte américaine. اللي هما عندهم des procédures responsable qualité chez certains gros comptes. Jaén, fait Espagne, dans le sud, en Andalousie, il y avait 2 usines également dont je m'occupais à Barcelone. Maintenant, en même temps, responsable pour l'Afrique du Nord et responsable qualité chez certains grands comptes, ce qu'il appelle des grands comptes. Ou avec une perspective de تحلو في تونس, une filiale. Ça, c'est vrai. Ma demande à l'époque, c'était de dire, ne me donnez pas de salaire, ne me donnez pas de rémunération, d'encouragement sur les ventes, etc. Venant du pétrole, j'avais relativement bien gagné ma vie. Donc je vivais sur mes fonds propres. خليهم هذوك ما ندخلوا بهم في الكابيتال ونعملوا فرع في تونس. معناها زايد هو عنده فرع وقتها في البرتغال زاد. donc خلينا نعملوا فرع في تونس. ومن الأول معناها كان المبدأ هذا متفقين فيه لأنه أنا من الأول عارف روحي نربح خبرة ونروح لبلادي باش نخدم بلادي معناها les opportunités في تونس étaient énormes à l'époque, le sont encore. Maintenant on se cherche un peu, mais c'était impossible que quelqu'un دولة صرفت عليا وبعثتني غادي وجيتي quand même malgré le fait أنه خديت الباك في فرنسا j'étais boursier de l'État tunisien puisque quand on fait une grande école l'État tunisien nous donne une bourse. J'ai eu la bourse de coopération. أقل حاجة نرجع لبلادي ونرجع لها اللي عطيته لي. معناها هذا هو donc في الآخر مع الأسف صار un accident dans le parcours de la société espagnole. Elle a fait faillite avec mon argent d'ailleurs entre autres. ولكن أنا بالنسبة لي أنا معناها بالنسبة لي استثمار كان وقتها لأنه في عام ونص تعلمت
تعلمت حاجة dans une toute petite niche. L'idée de niche me suit partout, dans toutes les 5 sociétés que je... Voilà, il y a cette histoire de niche. Il faut être spécialisé. Mais c'est pas une niche quand même. Les usines de papier, les usines de papier, on n'avait rien. À l'époque, il y avait Ma'mel Gasserine, ومعمل سي رؤوف الحمد لله الله يرحمه في بلي ويافي معمل سي عبد العزيز كول الله يرحمه زاد في النفيضه dans le tissu ومعمل ناصر بن غربال في تونس. C'est tout ce qu'il y avait à l'époque comme usine de papier. Des usines de papier, c'est des grosses usines. Il y a de la technologie très poussée, de la régulation, de la chimie, de la mécanique, de génie de procédés. C'est une usine. المزارش معمل كارت معناها فما حاجه نقص في المعلومات نتاعو لانه سي اون سوبرب تكنولوجي. وباش نذكر حاجه وقت نعمل بريبا احنا معناها سكي مارون دون سيت افير سي كو وقت نعمل بريبا يقول لك اقرا على روحك سينو باش ترسيلك في بريبا في ايكول دو بابيتري دو غرونوبل كانت دون الكلاسمون دي ايكول بريباراتوار مال كلاسي du moins dans le subconscient. Donc اقرا على روحك سينو باش ترسيلك في بريبا غرونوبل ليكول بابيتير ودار المطاف وتخصصت في الميدان الورق اللي هو كنا نيجاتيف نوعا ما dans notre subconscient des gars qui faisaient la classe préparatoire. Donc هذا هو donc توا تكنوباب. رحت لتونس وعملت تكنوباب بالضبط en octobre 89. باركور عادي ابي وتشجيعات كيما اي واحد يسمع فينا توكا نجم يحاول يمشي يعمل بالضبط. وقتها كان عندك شويه لي كابيتو نتاعك قلت قبل فوغاني هو سي اون سوسيتي دو سيرفيس معناها لو كابيتال n'était pas énorme. عملت تكنوباب exactement. Pour quel objectif? L'objectif, c'est justement de continuer. Alors en plus, l'espagnol, la boîte espagnole ayant disparu, le marché, je connaissais bien le marché. Donc je crois que pour moi, c'était un investissement. تعلمت خبرة وجيت avec un portefeuille clientèle que je me suis retrouvé seul à pouvoir gérer, puisque la boîte espagnole avait coulé. Donc finalement, c'est un investissement qui était rentable. Mais c'est-à-dire, les clients توفروا في خدمات من تونس. بالضبط. Donc احنا عندنا. Alors nous avons des partenaires étrangers. D'ailleurs, la grande majorité des partenaires de l'espagnol m'ont suivi. Il était fabricant d'un certain nombre d'équipements. Et il faisait des usines clés en main, mais pour faire une usine clé en main, il y a à peu près 20 métiers dans une usine de papier. 20 métiers différents. La régulation, la préparation de chimie, le convoyage, l'emballage, la machine à papier, le vide, la vapeur, c'est le traitement des eaux. C'est extraordinaire comme unité. Je fais vraiment beaucoup de pub pour l'industrie papetière. Et nous, tous les métiers d'ingénieur et de conception existent là-bas. Donc beaucoup des partenaires de mon espagnol m'ont suivi en Tunisie. بعد تقريبا 5 سنين مشيت حليت فرع في الجزائر مع un partenaire. شو كنت تبيع لهم concrètement? Donc on faisait des modifications de machines, c'est-à-dire كان لازم مثلا توا جاتهم بعد لا ان بي او وبدات تكبس عليهم في التلوث والمياه وكل شيء معمل كارت. C'est technologique. Voilà, exactement. C'est pas du conseil. Exactement. لا. L'installation. Et on a des ingénieurs. يا في l'installation ولا في transformation. ولا في suivi. توا مثلا pour être très concret. توا au moment où je vous parle si on a une équipe de 4 techniciens dans une usine de papier في صفاقس اللي هو معنا عقد على 3 سنين. كل متر كوب ما يتلوح احنا مسؤولين به مسؤولين عليه. لازم يكون dans les normes dérogées la NPE واذا كان نخرجوا من les normes هذوما احنا نخلصوا الاختيار. عندي نفس الشيء في معمل جديد flambant neuf exceptionnel, la seule usine donc privée توا في الجزائر. عندي كيف une dame ingénieure qui fait partie de notre filiale algérienne qui fait le suivi des produits chimiques 4 jours par semaine. Donc هذايا بعد ما عملنا l'installation في صفاقس احنا عملنا l'installation avec un partenaire. Donc on a fait toute la partie installation, démarrage, suivi avec un partenaire italien dans ce cas particulier. On parle de gros investissements. ومن بعد الكليون مرتاح الا كي قلنا له سيدي نكملوها بكونترات عامين. يخافوا هنا من الان بي او والماء مره تطلع على كونتيتي يولي هو ما عاش دون لي نورم تونيزيان ديروجي. دونك سيدي نرتحك عندي اون ايكيب ان انجينيور اي 4 تكنيسيان سوبيريور مده عامين في المصنع ليل ونهار 24/24 يقيسوا ويزيدوا في الشيمي وكذا باش المعمل يخدم خدمته اللي هو يصنع الكارت مش تهب الماء اللي قاعد يرمي فيه في الواد en fait dans ce cas particulier. Donc tout a commencé بالبابيي وبالبابيتري وبالديفلوبي وحليت الفيليال تاع الجزائر
كبير ومازال ça se développe والتكنوباب اليوم est un des fleurons de votre groupe le groupe Aramis mais فما نيلسون زاد اللي مازالت تحصلت بها على لو بري دينوفاسيون في الهب افريكا اووردز 2016 ونوتر بري زاد تاع الباسري في 2014 اورو ميديتيرانيا اتسيتيرا هذه كلها باش نحكيو عليها نقريب نوصلوا له اليوم vous êtes à la tête d'un groupe معناتها نيلسون est notamment leader في les machines de recyclage في القاره الافريقيه هذه الكل تنجموا نحكيو عليه حتى تكنوباب ليدر اليوم في شمال افريقيا تنجموا نحكيو عليه تو سويت Success Story. موصلين في برنامجكم معكم وسيم العبي شاب العمالة في الإخراج وضيفكم السيد مختار زناد سي او دغاميس جروب جدوا لك التحية. بارك الله فيك. قبل الفاصل دونك خاطر غاميس جروب تعمل في لي ماشين دو ريسيكلاج. نيلسون بالضبط نيلسون تعمل غاميس جروب لا نيلسون تعمل في لي ماشين دو ريسيكلاج مي اون ني با انكور لا خاطر مازلنا في الوراق. صحيح alors فرصة ثانية في الورق ما جوست تكنوباب كيف وليتوا ليدر en Afrique du Nord معناتها اليوم concrètement شو تعمل parce qu'on s'est positionné sur une niche rapidement on a occupé le marché en face c'était soit des Italiens soit des Français إذا كان في العام هذا كله من عام 89 آخر فيليال حليناها اللي هي مش فيليال c'est un franchisé في ليبيا في المغرب c'était il y a 15 ans في الجزائر c'était il y a 15 ans il y a 12 ans بالضبط في المغرب il y a une dizaine d'années في مصر وتوا حلينا في ليبيا قبل الثوره بالضبط معنا عام 2009 2010 donc on a soit des franchisés soit c'est souvent des franchisés d'ailleurs لانه créer une filiale مع الاسف هذا هو المشكل اللي ديما ندوروا به notre loi d'échange, nos régulations, nos réglementations, مشيت البنك سنترال أول فرح حبيت نحلو في الجزائر إنه c'est un énorme marché et il y avait que des sociétés d'État. Et c'est simple de travailler avec des sociétés d'État لأنه مشاكلهم يحبوك تحلهم أنت. Ils ont peu de compétences, même s'ils en ont les compétences, veulent en faire le minimum. Donc يرمي لك الكرة حل المشكلة من أولها لآخرها. C'est ce qu'on veut. Quand il y a des difficultés, s'il y a que des opportunités. Eh bien هذا هو اللوجو والسلوغان لازم واحد يمشي بيه. حبي نمشي للبنك سنترال باش نعملوا فرع ولا وفرع وجيب لي وعمل لي وترانسفير سيتي انكور بلو كومبليكي يا اون فانتين داني دونك ومن بعد تعمل لي دي بيلون كونسوليدي سماح يا سيدي سجلنا تكنوباب والاسم il m'appartient les partenaires sont les miens les contrats c'est nous qui le prenons et nous avons un franchisé c'est-à-dire des ingénieurs algériens et marocains la même chose s'est faite en Égypte يخدم تحت الماركه نتاعنا ما عنده في نهار بلي احنا عندنا العقود que ce soit pour les usines qu'on va monter que ce et donc ils nous facturent donc nous vous installez carrément des usines clés en main absolument dans tout ce qui est industrie papetière les usines de papier mais également مصانع التحريف والتحوير الورق سواء كان كرذونه سواء كان كرارس دي غامات vous êtes capable d'installer des usines clés en main Absolument. Et c'est ce qu'on fait. Alors, et un savoir-faire reconnu وخليكم تكونوا les leaders في شمال افريقيا. On est dans une niche ولاد بلادهم نفس الكولتور يرتاح للتونسي كسوا جزائري ولا مغربي سورتو التونسي معنا يرتاحوا له برشا العرب بصفه عامه خاصه شمال افريقيا لو سول ديزون لا سول ناسيوناليتي اللي ما عندهاش مشاكل واللي احباب مع الناس الكل هما التوانسه دونك عملنا الكفاءات nous avons des ingénieurs spécialisés dans ce domaine là et on participe à tous les projets. Pas تربح ولا ما تربحش حاجة أخرى. اليوم تكنوباب سي اون انتربريز فلوريسونت خدم في عباد دي فيليال ليدر في شمال افريقيا كانت تنجم تكون هذه هي الاندستري بتاعك وهذا هو البيزنس تاعك اليومي وحتى فو ديفلوبي اكثر الكل كيف وصلت لي ماشين دو ريسيكلاج واليوم تبارك الله ليدر في القاره الافريقيه في لي ماشين دو ريسيكلاج يعطيك الصحه سي نوتر انتربريز دو جروب نيلسون اللي حصلت بها بالجائزه الاسبوع الماضي في المغرب بتاع الانوفاسيون في الهب افريكا اووردز بالضبط الو مشروع من المشاريع اللي كانوا عندنا مع تكنوباب اللي كانت وحدها وقتها مصانع الورق تخلق برشا نفايات النفايات الورقيه هذه كلها مرسكه لا واحنا نرفون با دو ماتيير بروميير في تونس كان الماء les produits chimiques sont importés la pâte à papier اللي هي الماتيير بروميير للورق sont importés donc ماشيين توانسه de plus en plus vers essayer de recycler je pars toujours début des années 90 alors les choses ont beaucoup changé maintenant pratiquement 70% de notre industrie papetière c'est du recyclage ce n'était pas le cas à l'époque donc وقتها on avait été contacté par un espagnol dont c'est le métier قال لنا يا سي مختار احنا نصنع ماكينات اما سورتو الجزائر في الجزائر وقتها 10 سنين نتاع مالوغوزمون لي 10 années نوار الجيريان مستحيل باش نمشيو نركبوا ماكينه غاليه وعندنا مشروع في شركه قوميه تنجمش انت
تمشيو تركبوها وتعملوا لا سافي نتاعها وتعملوا فورماسيون نتاع البيرسونيل باسمنا احنا اللي مستحيل باش يمشي تكنيسيان. دخلنا في الدومين هذا تاع ماكينات للراسكله. جات ايكولف اللي نحكي قبيله فرصه ثانيه سيتي ايكولف اللي هي مدرسه لتونس ومدرسه لعده بلدان. ايكو جمع في الجزائر ظهر لي معناها كانت فريمون سيتي اون ايدي لومينوز اكستراوردينير بور نيتوايي لو بيي et faire de l'économie. C'est écologique et économique en même temps. Le slogan تاعنا c'est éco-living, c'est-à-dire comment réconcilier l'économique à l'écologique. وعندنا slogan ثاني اللي هو اسمه donnons de la valeur à vos déchets كيما نتوما تقولوا créateur de valeur. لازمني نمشي نسجلها في ساعة باش تخلصونا على كلمة valeur هذيك أهم شيء. Donc في الآخر تعلمنا الخدمة هذه. جات إيكولف. On a participé à l'appel d'offres des premiers centres Ecolef pour récupérer les bouteilles de plastique et les films. مع le même espagnol. وربحناه 14 ماكينه ذاك وقتها وركبناهم. شركه في اسبانيا خلقت ماكينه comme quoi l'importance de l'innovation. خلقت ماكينه خارقه العاده. Une petite boîte espagnole a vendu une grosse machine d'1 million d'euros البلديه نيويورك pour justement mettre en balle les déchets ménagers. يعصروهم يحطوا مبالة يلونروبان معناها يدوروها افيك ان روبون بلان يركب في ترينو من نيويورك يتلوح في الصحراء نتاعهم غادي في امريكا وانت تشوف ترينو الكل بالات لا تعرف لا فريب لا شنو اللي فيه لا تكستيل وهو الزبله نتاعهم غادي. Le groupe, pas le groupe qui est le numéro 1 européen, a racheté notre espagnol et a décidé d'arrêter la fabrication des petites machines هل presse à balle verticale هذوما. نلقى روحي انا مربوط بعقد مع الانجاد اللي هو عندنا اول كماده اللي مده 15 سنه لي بيس دو روشانج والسيرفيس وكل شيء. ونلقى روحي avec une multinationale qui achète notre espagnol et qui décide d'arrêter la fabrication de ça. هالفرصه الثانيه اللي عطتها لي الدوله هو اللي جابنا باش نصنعوا ماكيناتنا. انا طلبت من الاسبانيول يا جماعه راهو مربوطين بعقد احنا شينا احنا اللي مربوطين نتوما après tout vous n'avez aucune responsabilité juridique. بيعوا لي لو بلان عطاوني سوم مهول تلمينا quelques équipes d'ingénieurs de Technopap قعدنا 9 شهور تكنوباب قعدنا 9 شهور باش عملنا ماكينه وحدنا. ومن وقتها ديجا الماكينه ادابتي à notre marché tunisien. Donc خلقت شركه اسمها PSI بولي سيرفيس انجينيري و جوستومون فوالا الاسم القديم هو نيلسان اخر اسم تاع نفس الشركه هذه تخلقت en 2000 بالضبط. Donc PSI fabriquait ce genre de petits équipements et en même temps وقت اللي عندنا مصنع ورق يقول لي بالله عندي مشكله هنا وتخمم لي وعمل لي كل شيء مصنع مشكل فني وما تلقاهاش معنا نخلقوا لك لا بوتيت ماشين سكون ابل لو موتون 5 بات اللي هو باش نحلوا مشكله هو. دونك ان بوتيت اتوليي في الزاويه نتاع سوسه كريتو غادي خلينا انا عملنا غادي في سوسه وانا عايش في تونس. دونك جو فيزي وقتها لا نافيت با سوفون ما فيزي لا نافيت ومن بعد ولات ايكولف خسرنا الابل دوفر الثاني ربحنا الثالث ولاو عندنا ان بارك دو اون trentaine de machines مع الدوله في ايكولف. Donc il y a de quoi bâtir une vraie stratégie de développement de machines et d'aller dans ce commercial-là. Ecolef وقتها commençait à créer des bébés dans d'autres pays d'Afrique. اسم ايكولف ضرب وتونس واسم عالي وفكره خارقه العاده بك الليكو تاكس باش واحد ما عادش فما تلوث في البلاد باش تلقى فروخ صغار في الشارع يلموا في الدبابز ويمشيوا يبيعوهم بالدبوزه ب10 دبابز 20 دبوزه في ايكولف باش يشري بيه كاسكروت نتاعو. دونك سيتي الدوله comme je le dis toujours est un prestataire de service et ça doit être il doit amorcer la pompe وخلينا نخدموا وحدنا ما تعطلنيش بركه عاوني مش ياسر داير نجم نعاون روحي وحدي معطيني لو مينيموم مي لانسي لي غران بروجي. ايكولف était un grand projet pour moi فهمني. دونك وقتها بعد سنوات ولينا قلنا تو نمشيو كمان من المغرب نمشيو للمالي بعنا ماكينات في المالي. فجبت اش نعمل انا نجيب ناس مستثمرين سواء كانوا مثلا مع الكونساي دافير تونيزو تشاديان جبنا لو بريزيدون دو باترونا غادي ونزوروه المعمل نتاعي ان سونتر ايكولف وان سونتر بريفي يروح لبلاده هالكرذونه الكل ملوح وكل شيء باش نعمل مشروع وهذا صار في تشاد فهمني. دونك سي اون ايكول اي سي ان شوروم pour nous les investisseurs. وقتها le nom PSI n'est pas suffisamment vendeur. Donc j'ai اسم نيلسان هذايا. C'était un rebranding, c'était marketing période. Ou d'ailleurs on a eu une période transitoire. Nielsen سميناها Nielsen Maghreb.
بالعاني jouer sur le jeu de mots, faire croire qu'on est peut-être la filiale d'une multinationale. Nielsen Maghreb. هو en fait c'est une société 100% tunisienne مسجلنا في تونس نجم تقول خممت في برقة نيلسون خممت في اللي تحبه ما هذا جاي الاسم الغادي فهمتي. ومن بعد كي خلطنا ال 500 ماكينة ولينا سيي on assume notre nom نحينا مغرب قعدت كنيلسون. Donc Nielsen est une société 100% tunisienne et voilà le parcours. Pour l'anecdote qui ربحتوا le prix الجمعة اللي فاتت في المغرب ils étaient gênés خاطر قالوا احنا نجموا نربحوا كان شركة 100% افريقية معناتها سي ان بري افريكان تلمون يسخيلوا عاودوها لي من الغدوة صحيح. بلي تكنيك مارشو معناها بين ذا فرين بوب تفادليك جو بروفوك ان بو مش انت معناها ما تشوفوا حقرونا في مخهم ما كانش تكون انوفاسيون تونسية معناها اوف وحنا تو نحط نقولوا فيها اون ما قالوها لي اوف. لو لوندومان جاني لو بريزيدون de Hub Africa اللي هو c'est un monsieur exceptionnel qui adore la Tunisie et qui m'a dit en deux mots, en effet, on pensait que vous étiez une multinationale, c'est vrai que vous avez votre dossier béton. وقعدنا متقلقين هذه بالله فيليال تونيزيان دو بوات انترناسيونال والله احنا نحبوا ندعموا الشركات الافريقيه بيدها. قلت والله حد لك ربحناه لانه هذا راه سوء تفاهم فهمني. ها هو الصحيح وعاودت الحكايه بالضبط 100% تونسيه. نيلسان اليوم فوزيت ليدر في القاره الافريقيه معناتها نيلسان شنو تعمل جوست بشفه نيلسان تقول له موتون 5 بات مي اون كونت عملت ماشينه 5 لا 5 اون يعطيك الصحه. نيلسان فابريك دي كونسوا يفابريك دي زيكيبمون. دونك بدات الحكايه من نيكولاف كيما بدات الحكايه تكنوبار ما كسبنا لي بيرفوراتور دو بوتاي لي بريس با لي كومباكتeurs لي broyeurs de plastique des machines un peu spécifiques pour le recyclage des déchets sanitaires des déchets industriels dangereux et des déchets sanitaires de la santé, qui est très très dangereux. Il faut stériliser. Donc on commence à avoir une connaissance connue et reconnue, où le marché africain est un marché énorme, où tout est à faire. Il faut être passionné de l'Afrique. En fait, on a des machines pour recycler أي حاجة موجودة في الكرة الأرضية presque. حتى des déchets médicaux حتى. Bon, c'est un peu spécifique. C'est très spécifique les déchets médicaux là, صحيح. Mais مثلا bon, الحديد كبروفيل aluminium ولا غيره, il faut des machines très grosses qui font 350 tonnes de poussée. Mais dans notre même machine, on a 24 familles de produits que l'on peut mettre, pour lesquels il faudrait 5 machines concurrentes. هذه الانوفاسيون النقطة المهمة. عملتوا ماكينة فيها 5 ans. فاصل قصير كان تسمح تو سويت ونرجعوا نواصلوا ونختموا نتاك اخر جزء من برنامجكم مع السي مختار زناد سي او دو جروب اغاميس تو سويت. Success Story. هكا وصلنا لاخر جزء من برنامجكم. معكم السي بعبي هشام بن عمالة في الاخراج وضيفكم السيد مختار زناد سي او دغاميس جروب. حكينا على اول بيان سور باركور اللي تبعونا تلقاو هذا www.express.com. حكينا على التكنو باب بديك اللي اليوم ولات في القطاع نتاعها ليدر اون افريك دو نور. اي بي لا نيسونس تاع بي اس اللي ولات نيلسان اللي اليوم تبارك الله ليدر في القاره الافريقيه. ومازالت كي تحصلتوا بري دينوفاسيون في هب افريكا اووردز 2016 الجمعه اللي فاتت في المغرب. Et là on parlait justement باش مع فاصل حابين ناخذ فكره كلكو ماشي دوك 5 ans هذه اللي تحصلتوا عليها انوفاسيون. دونك 100% تونسيه 100% تونسيه ماكينه 5 ans capable de traiter des déchets aussi divers que الكرتون او الفيلم بلاستيك والدبز الماء وبتاتي حديد معناها لي فيو ميتاليك دو لوبريفيان ولي بيدون بلاستيك ولي بنو والتكستيل ولي كانيت en aluminium les boîtes de conserve. هذا الكل. جي ميم ان كليون ان غريس كي ماوي اون فوتو يا 2 semaines ما حطيناش في الكتالوج مع الاسف. شراها هو باش يعمل دي بال دو بلاستيك ودو كارتون. Il fait des rouleaux gravés en laiton et en bronze. ومن بعد قال والله نجربوا هاد الديشي نتاع لي كوبو خلينا نحطوها في الماكينه نتاع البلحيه التونسي هذاك. حطوها بعد تصويره سي اكسبسيونيل. وريت الجمعه اللي فاتت un grand trader à Abidjan dans ce domaine-là. قال لي je veux votre machine. معناها finalement on apprend tous les jours. المهم c'est que ce soit une machine robuste, simple à l'utilisation, pas de maintenance et capable de faire de فما حاجه مهمه قبيليك قلت حتى كي تيحهم بان اون اسي دو فيغ سا افيك دي كومبوزون اللي يلقاوها في اي كاكاري في اي واحد مش يقعد قطعه بعثه. باش نعطيك اكثر من هكا. احنا نو ماشين اون لي فون افيك دي بوبين سكون ابل دي فeuillards de ligaturage كي تربط الماكينه. سي ان فeuillard تكستيل كيما تقول الفيار نلقاوه هنا في تونس بي او تي نتاع الياجور. الماذا سي دو تكستيل. يا دو فورنيسور واحد في فرنسا واحد في المانيا. Notre machine on la vend avec ces bobines là. Tous les concurrents que ce soit asiatique ou européen, tous,
font de telle sorte que toute sa vie الحريف هذاك يقعد مربوط بيه باش عنده كلي بوبين بوبينه 30 40 50 الف يورو الكعبه البوبين هو يحط 4 ولا 3 ولا 4 بوبينات. احنا عملنا تحوير صغير باش نكبروا في حكايه فارغه مي جوست هاي الافكار اللي قلت لك لا بتيت انوفاسيون سي اون توت بتيت ايدي que ce soit عمدا ولا مش عمدا هم عاملينه عمدا سي سيغتان لانه ماهيش on n'a pas inventé c'est pas la NASA كبرنا في الباساج نتاعك لو فيار كي في 1 ملم وهم خاطين باساج 2 ملم باش اي حد في باماكو يمشي الكنكاري يشري شريطه حبل اون كورد فيل دو فير ويربط على روحه البالات بالماكينه هذيك ما يقعدش يجيبهم باغ كونتونير من تونس ولا يمشي يجيبهم من المانيا كيف تعطيها هذه alors pour moi c'est un manque c'est de l'argent, c'est un chiffre d'affaires en moins. Mais كي تمشي تفسرها له الحريف وتقول له راه الماكينه هذه ما عادش تقعد مربوط بيا كان فما مشكله في الديجونكتور تمشي الكنكاريه اي روبوت الكتريك كان حاجه بالكونسومابل احنا on est bien placé par rapport aux Européens évidemment mal placé par rapport aux Chinois chez les Chinois تلقى كل شيء قد ما تهبط في السوم وقد ما تلقى تحته donc on peut descendre très bas on joue sur le haut de gamme. Quand on regarde nos listes de référence mais par contre ما عندوش كلي كونسومابل حاجات في قلشبها وهذا كيف تفسر هذا وتفسر النقطه الثانيه نقول له تعرف كهرباء ستارت اند ستوب اللي في الفروج تقف وحدها احنا ماكينتنا كي تعمل السيكل ويطلع الموتور يقف كان ترجع بعد ساعه ولا ساعتين باش تكمل خدمتك ما تقعدش ساعه وساعتين تخدم غالونتي فاتوره الضوء سي لو تيير لو كار 3-4 افكار كي من هكا ربحتوا الحريف ولو اغلى اليوم لي ماشين نتاعكم موجودين اون اوروب يتباعوا بعنا في فرنسا مي بون سي ان فوالا قلت en Grèce etc surtout sur le continent africain وين c'est ça notre marché اليوم bientôt في الخليج peut-être احنا الخليج ما لازم ناخذ مارك سجلتوها على الميدل ايست سيدا سي لا موندر دي شوز هذيك على عندكم دونك حاطين عينكم احنا عندنا ان ريفوندور كي تاع رومان كي دوفي سوكوب ou لبنان pour l'instant, le marché africain est tellement demandeur, on n'arrive pas à satisfaire la demande africaine. Ça coûte rien de faire une extension. Il vaut mieux aller. Qui m'a battu à quel âme? Bata بعث un commercial لأفريقيا. رجع له قال له يا rien le marché الناس كل حفاية. قال له بالعكس الناس كل حفاية الناس كل تحتاج صبابة تمشي بيها له صبابة تشوف. Et c'est comme ça que Bata est devenu le leader, le Belge, sur l'Afrique. نفس الشيء. L'écologie est à l'étape 0 voire -1 dans certains pays. كي تمشي وتحكي وتفسر لهم وتقنعهم وتعطيهم دي كا كونكري انه عندنا حرفاء في ظرف عندي حريف في ظرف شهر ونهارين رجع حق الماكينه اللي هو سي اون غراند انسين دون ليبر ديستريبيسيون اللي فما عملت كالكول دو بري دو رونتابيليتي معاه وفما حاجه ما حسبناهاش كلمني هو لقينا 13 شهر غوتو انفستيسمون بعد 3 شهور كلمني سي مختار غالط كومبليتمون تفجعت فما قال لي لا تو كوتي دو لا بلاك ويجاو شوفوا كذا مشيت له غادي فرح بيا جيبوا له قهوه جيبوا له كذا ça ne ressemble pas à cette grande enseigne dont je parlerai pas فهمني du tout قعد بعد قال لي فما نقطه ما فقناش بها السرقه كنا عندنا اكس سنتين دو ميليي دو دينار سرقه في العام depuis 3 mois depuis 2 mois et demi زيرو سهلتهم اش عملتوا ركبتوا دي كاميرا زدتوا كلاب لي ديشي الكراذن تخرج معها ليكتور بلازما ويخرج معها كذا ويخرج معها كذا بيسكو هما وراق كراذن كي حطينا بريسابال شكون مازال يحط بتي دي في دي ليكتور دي في دي دون لا بريسابال سي دوك قال لي في ظرف شهر و3 ايام رجعت حق الماكينه اللي هما en plus il a mieux fait que ça il a négocié son contrat d'incendie avec l'assurance قال لهم يجوا شوفوا هاو الكرذونه شعل النار لهبت شعل لك البالة راه يا با d'oxygène طفات ما شعلتش il a renégocié même son contrat d'assurance ce sont des points collatéraux نجم نقولوا mais qui font toute la différence كي نحكي الكلام هذايا الواحد في نجمنا وندخلوا منه ونقول له هالفيار مش مربوطين تاع لو كونساي تويزو تشاديان ابسوليومون سير بحثوا الحريف ومن بعد حكايه السوم حكايه ثانويه معناها جبتوا مثلا عندنا واحد اللي عمل مشروع في تشاد اللي ولده عمره ما كان يخدم في الميدان هذا دونك جو ريبيت سي لينوفاسيون سامبل اكسيسيبل اون ماشين رونتابل En plus, avoir l'amour de l'Afrique. des machines رخاص معناتها حتى البرباش اليوم يبوف de la valeur ajoutée معناتها في عوض ما يمشي يبيع برخيص entre guillemets ينجموا يعمل البال نتاعو ويبيعها اغلى bien absolument لانه petite machine en fait absolument لانه on gagne entre 7 et 22 fois le volume 22 fois le volume معناها الاستوديو نتاعك سي واسيم هناك تعبي الكل بدبابز ما يجيبلكش ربع باله نتاع 100 ركب c'est énorme là ce qu'on gagne donc évidemment
le côté logistique, le côté transport. فيعود يجي مرة كل مرتين في النهار باش يهزك الديشي يجي مرة في الجمعة ويحمل التالي 10 مرات قد وزنها دوك ينجم يبيعوا دو مانيير رونتابل. دي ماشي كيما قلت دي ديشي ميديكو مثلا بون هذايا سي On a une expérience qui marche bien, الحق الحمد لله. On a mis du temps à la mettre au point parce que développer quelque chose à 100% c'était long. Mais ça marche bien. C'est un prestataire de services dans les déchets sanitaires pour les cliniques et les hôpitaux. Au Farhan, il nous demande de faire une extension. What's next بالنسبة ليك؟ What's next عندنا مشروع تحفون اسمه EcoBest. Entre-temps, il y a eu TPI et TPI, PSI. c'est une boîte d'ingénierie 100% exportatrice. اللي هو en fait le but c'est d'être dans un cycle, dans un cycle. منين تدخل تلقى روحك مطلوب. كان تعمل l'étude de faisabilité d'un projet, تعملوا l'étude وتعرف انت قبل غيرك عندك عام ولا عامين قدام باش تحضر l'installation de l'usine وباش تحضروا الماكينات. Donc c'est un moyen aussi d'être bien sûr prestataire de service et d'avoir de la visibilité. Et en plus, تبدا متكامل معناتها l'offre تجربة كاملة. PSI par contre, c'est la renaissance. يعطيك الصحة. PSI ما حبيتش نقتلوا اسم PSI. Donc كانت بولي سيرفيس انجينيري. عملنا شركة تجارية اللي هي تجيب des produits ça s'appelle produits et services industriels اليوم. اسم PSI ما نجموش ندفنوه. Donc عاونا لازم نعاودوا نخلقوه. Donc عندنا توا le côté industriel, le côté service, l'ingénierie, la société commerciale. Et le petit bébé qu'on devait démarrer début d'année, EcoBest. Donc elle importe ou elle exporte des produits spécifiques pour nos clients, c'est-à-dire des produits chimiques très spéciaux pour le traitement des eaux, pour la coagulation, des machines très spéciales. des offres et des marchés اللي تخدموا عليهم naturellement. مصانع نتاعنا بالضبط. que soit تخدم عليهم EcoPap ولا Technopap ولا بالضبط. قلت EcoPap علاش خاطر باش نحكيو باش نخدموا EcoBest. EcoBest c'est le nouveau-né mais لا مورني لا c'est مازال mais vous avez pris du retard. Allez. On a pris du retard. Nous, on prend beaucoup de retard en ce moment en Tunisie, pour être très franc. On se cherche encore. C'est un peu le côté négatif. Que ce soit sur le marché local, que ce soit l'exportation. بالله باش حل قوس. أنا بعد الجائزة هذه في المغرب من غدوة والله ورسول الله يكلمني وزير الصناعة ويقول لي إيجا باش نبعث لك تعمل دورة. C'est pas pour donner le côté pessimiste, mais au contraire, il faut voir ce qu'on fait ailleurs pour faire du copier-coller. يبعث لي كهرباء وندوروا في التكنوبول ايروبول autour de مطار كازا dans la nouvelle zone industrielle. وقال لي اختار التيران. اعمل سيدي شركتك هذه الماكينات تحكي عليهم البارح في الجائزه اعملهم من هنا تو نحلوا لك افريقيا كامله. صدر منا خرج منا صدر منا ويجا وخذوا التيران وابني على روحك وعمل كما تحب. عندك الكفاءات وفي بالي بيك عندك حاجه في خنيتره اللي هو لا فيليال دو تكنوباب اللي غادي في خنيتره. قلت له سيدي وزير بارك الله فيك ويعطيك الصحه في الثقه وكل شيء اما راهو فلا بلادنا وتحتاج لنا وكل شيء. دونك هذايا ومن بعد استدعاني وزير البيئه. هل لو بوتي coup de pouce c'est ça ce qui nous manque. وزير البيئه علاش كيف dans la même logique مغربي لانه سمع بينا وعندنا دي ريفيرونس غادي وسمع بينا سويز انفيرونمون وما ادراك حلت فرع تو في المغرب. On était en concurrence avec des Allemands et des Français et Suez c'est un franco-français. وحنا خدينا 14 machines 100% inoxydables, ce que personne ne fait, pour traiter les retours des usines de Danone, lait, radis, avec des modifications sur la machine qui m'a حب الحريف. باش الاخر الالماني قال باع ما نجمش نتبعكم عندي كتالوج الاخر احنا سي دو فرانكو فرانسي دونك فينالمون سمعوا بينا انا حاشي فوالا وخذينا احنا صيف السنه في اوت اون افوندو 14 ماشين اون انوكسيدابل. دونك تونس تونس حاشي مش حاشي معناها اللي طالبينه سي جوست شويه تدعيم دو كوتي بوليتيك وشويه تدعيم من عند لي بريستاتير دو سيرفيس كي سون لادمينستراسيون. سي تو سكو جو دوموند. وعندنا افكار وعندنا كفاءات تبارك الله ناقص شويه تدعيم وشويه تشجيع pour retourner un peu dans le côté optimiste de la بالنسبه لكم الديفلوبمون. والله EcoBest هذه Give Your Waste to the Best c'est un super projet. C'est une petite unité qui va faire de la destruction de documents confidentiels. Horafana, ce sont les gens qui ont des documents confidentiels sur papier que l'on retrouve chez un récupérateur de papier berbèche. معناه جواب مسوقر والا ان بي في جوريديك تلقاه في الزبله ومن بعد تلقاه عند البرباش ومن بعد تلقاه عند الحماص وتلقى انت جواب سي فلان سي وسيم لا قدر الله جاه جواب لدارو. Donc il faut détruire ces documents. C'est ce qu'on va faire. C'est un petit projet, une petite niche encore. Et pour le développement, déjà leader sur le continent africain, mais consolider les positions. Nos marchés, c'est ça. Peut-être absolument. le marché arabe. Rentrer au Cameroun. Là, pour l'instant, wallah, il y a plus de potentiel. Rentrer au Cameroun et rentrer au Sénégal, qui sont deux grands pays dans lesquels on n'est pas si bon que ça, et on cherche des relais sur place, probablement des distributeurs ou des représentants. لأنه هذا الحل. نختموا بجملة شو نقول لي جون لي موجان اللي يسمعوا فينا. احلموا احنا تعرف شنو عندنا معناها. قال سي جلول عياد وعجبتني برشا. قال راهو الحلم ثم
ثم الرؤية ثم البرنامج ثم التطبيق. احنا قاعدين نحلموا ويلزم تو الناس تعمل برنامج il faut absolument y aller خاطر موجود المرشي خاصة افريقيا. Nous sommes connus, reconnus et aimés en Afrique. En Afrique, c'est le cœur qui parle. فما حاجة juste جملة أخيرة تعجبني برشا زادة شفتها في السيمينار قالوا au 19e siècle nous avons embauché des bras. Au 20e siècle, nous avons embauché des cerveaux. Au 21e siècle, on embauche des cœurs. Et bien, c'est exactement ça. L'Afrique, c'est une affaire de cœur et il faut aimer l'Afrique. Et je pousse tout le monde à se lancer, à aller dans ces pays-là. في الختام حبيت نشكر المدام زوجتي اللي هي معناها mon premier supporter في الباي وفي الخايب. C'est pas évident de supporter dans les deux sens du terme un mari qui passe 6 mois de sa vie en voyage, يروح نهار على أعصابه, نهار stressé. Tout ça fait partie de la vie de l'entrepreneur en Tunisie. وحبيت encore une fois, je lui passe le bonjour et je la remercie pour ça. Merci. شكرا لك سي مختار زناد سي او d'Arabis Group اكيد تو بي كونتينيو دونك peut-être la bourse نهار pour financement why not شكرا لك شكرا هشام العمارة في الاخراج كل الزملاء انتم مستمعينا وسيبع بحييكم وخذوا معنا بون ديمانش ملتقانا اللي تابعوا برنامج اكسبريسيون مثل الجمعة من 6 ل 9 سينون لا سيمين بروشين كي نوتر هيستوار نوتر باركور تحية تونس. Success Story.